گیشیں اپڈیٹ دیگ ءِ واستہ مئے گوما رپورٹر بلال فیروز لائن ءِ سرا موجود ایں۔ جی بلال، تفصیلات بتائیے گا۔ جی بالکل، کچھ ماہ قبل یہ کوئٹہ میں جو قصہ پیش آیا تھا، جس میں جو ہے ڈاکٹر ناصر اچکزئی آرتھوپیڈک سرجن ہیں، جی۔ ان کے ایک بیٹے نے جو ہے اپنے تین بھائیوں کو اور ایک ملازم کو جو ہے فائرنگ کر کے قتل کر دیا تھا۔ تو یہ کیس میں جو ہے ڈاکٹر ناصر اچکزئی نے خود اس پہ ایف I R کٹوا کر جو ہے ان پہ کیس دائر کرنے کا کہا تھا، لیکن آج ایڈیشنل سیشن جج کی اس میں سماعت میں جو ہے کیس سنا گیا، جس میں جو ہے ماں باپ نے، دونوں ماں باپ نے قصاص وادیت کے تحت جو ہے اپنے بیٹے کو معاف کر دیا ہے۔ جی۔ اور جو ہے اس فیصلے پر جو ہے سیشن جج نے ان کو بری کرنے کا حکم دے دیا ہے۔ جی۔ جی، بہت بہت شکریہ۔ بلال فیروز تفصیلات دئیگا بوتا کہ مروچی کوئٹہ ءِ سئے براتانی کشندہ آمید گس ءَ بری کتگ، پرچے کہ آئی ءِ پت ءَ ناموریں آرتھوپیڈک ڈاکٹر، آئی ءِ پت ءَ قصاص ءُ دیت ءِ درچ ءَ ملزم معاف کتگ۔ زانگ بہ بیت کہ ملزم ءَ چیزے وہد پیسرا جوائنٹ روڈ ءَ وتی سئے برات جتگ اَنت ءُ کشتگ اَنت، جبکہ چارمی مردم آئی کشگ ءَ بوتگ، آیانی لوگ ءِ ملازم بوتگ، جو کہ آ ملازم بچتگ، ہمائی ءَ ہی گواہی داتگ بوتگ کہ ایشی ءَ اے وتی برات کشتگ اَنت۔ بلے مروچی قصاص ءُ دیت ءِ درچ ءَ ملزم معاف کنگ بوتگ ءُ آمید گس ءَ ہم فرمان داتگ کہ زوت ءَ بحال کنگ بہ بیت، پرچا کہ آئی کہ لوگ ءِ مردماں اور جو مات پت آں آیاں ایشی معاف کتگ۔ اور اے پت ءَ بھی گوشتگ کہ اے یک غلطی ءِ سبب بوتگ، اے غلطی بوتگ ایشی ءَ اور ما ایشی ءِ غلطی وتی اولاد ءَ معاف کنیں کہ آئی وتی سئے برات جتگ اَنت، کشتگ اَنت، پمشکا آئی ءِ بری کنگ ءِ حکم دئیگ بوتگ۔